أشهد أن لا إله إلا الله، أشهد أن لا إله إلا الله، أشهد أن لا إله إلا الله، أشهد أن لا إله، أشهد أن لا إله إلا الله. بيهو ڀاء بيهو، رکو لاش کي هيٺ. ڇو ڀاء، خير ته آهي؟ هيٺ رکو، هيٺ رکو، هيٺ رکو. خير ته آهي؟ بابا، هيٺ رکو نه توهان. بابا، اهي توهان ڪجهه ادب ڪري، ڇا آهي؟ هيٺ رکو. منهن ڏسو ٿا. ڇا آهي ڀاء؟ ڪير آهي هن جو وارث؟ ڪير آهي؟ وارث ته ڪوئي ناهي، ويچارو لاوارث هيو، انهي کي اسان پاڙي وارن ڪفن دفن جو بندوبست ڪيو آ، وڃونس ٿا پورڻ ويچاري کي. هاڻي لاوارث هو، هن ڏي منهنجا 3 لک رپيا آهن، پورا 3 لک رپيا وياج تي مون کان وتا هيائين، جيسين تائين مون کي پئسا وياج جا نه ڏيندؤ، لاش دفنائڻ نه ڏيندم. الله ڪو ڊڄ ادا، الله ڪو ڊڄ، قيامت هلي ٿي، اڄڪلهه ڏسين ٿو پاڻ، هي ويچارو اڳي ئي لاوارث هيو، ان جو ڪفن دفن جو بندوبست به اسان ڪيو آ پاڙي وارن. بابا، مون کي جيڪو پئسا ڏيندو، مان لاش پوء دفنائڻ ڏيندم، توهان جو ڪو حق ناهي، توهان وڃي سگهو ٿا، لاش ڄاڻي مان ڄاڻيان. بابا، هن جو ڪوئي به ڪونهي، هڪڙو مظلوم غريب آ، ڪفن دفن جو بندوبست به اسان ڪيو آ. ڪفن توهان ڏنو ٿو ته پئسا به توهان ڏيو نه. اڙي الله ڪو ڊڄ بابا. بابا، مون کي هن پئسا کپن ته هلو ٿو، هلو ڀاء، هلو ٿو. ادا، مرڻو ناهي ڇا توکي؟ بابا، مان ڄاڻي الله ڄاڻي، توهان جو ڪهڙو ڪم، منهنجو هي قرض آ يا وياج جا پئسا اٿس، حرام جا پئسا اسان جا. معاف ڪريس، قبر ۾ توکي به وڃڻو آ. ها وڃڻو آ تو تي پاڻ مان قبر سان منهن ڏيندم، تون منهنجي قبر ۾ نه ويندين. لاش ڪيون ڪيئن يار پئسا. بابا، توهان کي احساس اچي ٿو، توهان پئسا ڏيو، تون هن جو وارث آهين چاچا؟ نه بابا، مان وارث نه آهيان، خدا ڪرڻ هن کي ثواب جي خاطر ڪلهو ڏيون ٿا. بابا، جيڪڏهن توهان کي احساس اچي ٿو ته 3 لک رپيا ڏيو، نه ته لاش مان پورو نه ڏيندم، بس توهان هلو، هلو ڙي. الله الله ڪر، هلو، الله الله ڪر. هلو، هلو. الله ڪو ڊڄ ادا، الله ڪو بابا، ڊڄ. منهنجا پئسا اٿس ته ڇو ڊڄان مان؟ اڙي هاڻ لاش ڪيئن پئسا ڏيندي يار، ڊڄ خدا کان. هن کي مان کڻي ويندم ڪراچي، هن جون بڪيون وڪڻندم، جيرا وڪڻندم، هن جون اکيون وڪڻندم، هن جا ڪرتا وڪڻي به پنهنجا پئسا وصول ڪندم مان. توبه منهنجا مولا، توبه، اهڙن ماڻهن کان بچاء. هٿ ٻڌائين ٿو، هاڻي لاش کي جهلي تون هن مان ڇا وصول ڪندين؟ بابا، توکي احساس اچي ٿو، ڏي نه، منهنجي روزي ناهي، ٻچن جي روزي آهي، حق حلال جا پئسا. عهدا، ان جي ڪري مان ٿو پيرين پوائين بابا. بابا، ڪجهه به ناهي، پري ٿيو بس، هلو. اڙي بابا، ائين نه. هلو، هلو. الله کان ڊڄ يار. هلو ڙي، هلو، هلو. پئسا اٿس منهنجا، نه ڏيندو مان لاش کڻ. اٿ ڙي، پئسا ڏي، اٿ. اي اٿ، پئسا ڏي، اٿ، اٿ. پئسا وٺڻ مهل ڏاڍا، هاڻي وري مڙس مري ٿو. پئسا وٺي پوء هن لاش پورڻ نه ڏيندم، اهي ڪنهن کي به لاش کڻڻ نه ڏيندم، هتي پئسا مان کي کپن. ڇا ٿا ڏسو توهان؟ هلو ڇو ٿا؟ توبه. ها توبه، توبه ڪيو، توهان جي پٽ لڳندي آهي مان کي. هلو، اٿ، پئسا ڏي، اوئي اٿ، پئسا ڏي، نه ڇڏيندومانء، پئسا ڏي، اٿ، پئسا ڏي. هتي جيڪو هن جو وارث آهي، مان کي پئسا ڏي، پوء مان لاش کڻڻ ڏيندم. ڪنهن کي به هتو لاش کڻڻ نه ڏيندم. سڀئي توهان ڀلي بيٺا هجو، ڀلي روڊ بند ڪيو، هتي پوليس اچي، ڇا به ٿي پئي، منهنجا پئسا ته وياج جا. هل نه تون، هلو، هلو، هلو هتو، هلو، پئسا ڏيو، نه ڏيندم مان لاش کڻ. هل نه، هل تون، هلو، هل نه، هل، نه ڏيندم مان لاش کڻ. قرض آئي آ منهنجو، پئسا حرام جا پئسا آهن منهنجا، منهنجي ٻچن جي روزي ناهي. لک روپيو وياج تي ورتو هئين، 3.5 لک ٿي ويا اٿس وياج جا. جيستائين وياج جا پئسا نه ڏيندو، لاش کڻ نه ڏيندم. هتي ويٺو هوندم مان. السلام عليڪم دوستو، هي توهان ويڊيو ڏٺو ۽ يقين ڪيو ته اها حقيقت آهي، اهڙا وياجي ظالم سوئر پيا آهن جيڪي غريبن جا گهر تباهه ڪرن ٿا، جهڳا تباهه ڪرن ٿا، جيڪي 10,000، 20,000 يا 50,000 ڏئي ڪري لکين روپيا انهن کان وياج وصول ڪرن ٿا. هي توهان جيڪو واقعو ڏٺو اهو يقين ڪيو حقيقي واقعو آهي جيڪو سنڌ جي اندر ٿيو آهي. اهي وياجي ظالم اسان غريبن کي تباهه ڪندا. مان گورنمينٽ کي ۽ جيڪو آهي سو اپيل ڪيان ٿو اها حڪومت کي ته خدا را هن وياجين جي خلاف ڪو ايڪشن کڻو. هتي روز غريب خودڪشيون ڪرن ٿا، روز غريب مرن ٿا. مان گورنمينٽ کي هٿ ٻڌي عرض ڪيان ٿو ته ان وياجين کي لغام ڏنو وڃي. وياج بلڪل تمام هڪڙو سخت گناهه آهي. اسان جو ميسيج اهو ئي آ پوري دنيا کي، پوري سنڌ کي ته جيڪي به وياجي آهن انهن جي نشاندگي ڪيو ۽ گورنمينٽ آف پاڪستان کي ۽ خاص ڪري اسان سنڌ پوليس ۽ سنڌ رينجرس کي اپيل ڪيون ٿا ته انهن کي گرفتار ڪيو وڃي ۽ انهن جي مٿو سخت قانوني ڪارروائي ڪئي وڃي جي غريب جو گهر بچي سگهي. اهي وياجي وڏا ظالم آهن، اهي لاشن کي به نٿا ڇڏن. جي دوستو جيڪڏهن ويڊيو پسند آيو ته مهرباني ڪري شيئر ضرور ڪجو. اٿندا لاش. مهرباني.